سورة الليل موجودة سورة بیا دا زدین تذکرہ او دا چه دا زدین دال دی او دلیل دی پا دے بانے چستاسو اعمالم دی او بل زد دی دا چه عمل خده ادا چه بند او بیا دا آگے تفسیر چسو خاملو کی اللہ والا دا خیر توفیق ور کئی چسو بخل کئی اللہ تعالی ورتا دا خیر توفیق نہ ور کئی او اللہ تعالی یو بخلو نے کوئی دا ټول مال چلے جمع کرے دے چکل پا کتر وان شی یعنی مڑے گی نو دا مال سا فائدہ نشد رکو دے او پا آخر دا صورت کی دا چی جہنم تا بدبخت سڑے دی او پر حزگار سڑے چی سوک صدقات کئی مال لگئی اللہ دا پارا اگر بدین بچوی واللیلے قسم می دے پشپبانے ازا یخشا چکل دا تو در سپٹ کی خپلو تیرو باندی وَالنَّهَارِ قَسَمِ دِي وَزْبَانِ اِذَا تَجَلَّا چِكَلَ دَارُ خَانَشِ وَمَا خَلَقَ الذَّكَرَ وَالْأُنْسَ اَقَسَمِ دِي فَپَيْدَائِسْ دَنَارِ نَوْ زَلَانَ بَانِ دیو بل زد دی اِنَّ سَآيَكُمْ تَاكِدْ سَرَفَ مَلْتَاسُ لَشَتَّام دَغْرَنْكِ مُخْتَلِسْ دِي فَأَمَّا پَسَرْ چِعَاسُ دِي آتَا چِ وَرْكَرِ دِي مَعَلْقُلْ وَتَّقَا يَرِ دَرِ دِي اللَّانَ وَصَدَّقَ بِالْخُسْنَا او اغا تصدق کرے دے بِالْخُسْنَا دنی کے جزار صدقاتوں پر فَسَنُ يَسِّرُهُ نُزَرِ چِ آسَان بَكُدْتَا لِلْيُسْرَا دِي خَخَصْلَتْ تَرَفْتَا توفیق مور کو وَأَمَّا مَنْ بَخِلَا ارچِ آسو تجبو خلے کرے دے وَسْتَغْنَا وَسْتَغْنَا اَزَانِ بے پرواہ کرے دخدے دے حکم نا وَقَذَّبَ بِالْقُسْنَا اَتَقْدِيبِ کرے دے دنے کائے دا عجر آپ دی بانے بلیف رکھے چیکن جس رخیر کارو کم یا سے پیسی ورکم خدای پر علاج رکھے فَسَنُيَسِّرُهُ الْعُسْرَى نُدْتَ آسَانُو دِي بَدِ خَبَرِ طَرَفْ تَلَارَ وَمَا يُغْنِي عَنْهُ اَدَّفَنُ شِكُولِ دَنَ اِسْشِ مَالَ دَو اِذَا تَرَدَّا چُكَرَ دِي حَلَاكِي گِ اِنَّ غَلَيْنَا تَاكِكْ سَرَ مُنْبَانِ لَلْهُدَى اِدَایَتْ دِي وَإِنَّ لَنَا تَاكِكْ سَرَ مُنْدَ پَارَ لَلْآخِرَةَ وَالْأُولَ آخِرَةَ وَدُنِيَا دُوَارَ دِي فَانْذَرْتُكُمْ نَارًا پس یرا ولد ما تاسلا نارن دا آغا اورنا تلزا چ شغلی بلی گی لا یسلان بداخلی گی دیتا الا الاشقام اگر بدبخت آغا کذب و تولا چی تکذیب دا پیغمبر کردی مخیر ولی دا قرآن نا و سیجنبو حل اتقا وَسَيُجَنَّبُ عَبَجْ كُولِ بَشِي عَلَخْتَ كُولِ بَشِي دَرِتَ كُولِ بَشِي دِي اُوْرْمَ عَلَتْقَا غَ پَرْحِزْگَارِ الَّذِي آغَ پَرْحِزْگَارِ سَرِ يُوْتِي مَالَوْا چِ وَرْكَئِ دِي مَالَ قَلْ دَ اللَّهَ دَ پَارَ يَتَذَكَّا چِ زَان دَ گَنْدَ خَسْلَتُنَا نَسَفَا كِش وَمَا لِأَحَدِ الْغِنْدَوْ مِنْ نِعْمَا عَنِشْتَ لِحِجَّانَ پَارَ عَلِهِ پَدْبَانِ مِنْ نِعْمَةٍ سَيْخْصَانَ تُجْزَا چِگِنِ دَاغِ بَدْنَوَرْ قُوَرِشِ یعنی دے چی چاہتا رہے امداد کئی دے دے پار نا چی غور سرس سیخصان کرے دے والا بدلت نہ سی نا اِلَّا بْتِغَاءَ وَجْهِ رَبِّ الْعَالَى مَگر دے طلبِ رضا من جد رفل چدے روئے دے وَلَسَوْفَ يَرْضَى اَزْرْدِ چدے بَقُشَانَ شِبْ وَرْقَلِ پَرْوَرْدِكَ عَرْبَانِ نو قلاصر صورت چی آمال تاسو دے یوبن زد دی لکر کائناتو نظام چی پا ترکیب دے زد دے نو روان دے او مخلوقات دو قسم دی یو سخی یو بخیل نو بخیل زائد جہنم او سخی دا عقد عمل نتیجہ دا اللہ تعالی خوشنودی دی